توں ویندیں ونڄ، میکوں ویندا کر، برباد میݙا گھر تھیوݨ ݙے۔ تیکوں تیݙی ذات دا واسطہ ہے، پھٹ پھول نہ ہݨ پھٹ سیوݨ ݙے۔ توں ہاسے گھن ونڄ نال اپݨے، میکوں غم دے قافلے نیوݨ ݙے۔ میݙے حال تے عارف ترس کما، میکوں اپݨے آپ اچ جیوݨ ݙے۔ مہربانی۔ تیݙے ونڄݨ دے بعد حیاتی دی جاگیر تماشا بݨنی ہے۔ میݙے دل تے لکھی ہوئی دردیں دی تحریر تماشا بݨنی ہے۔ وے کل خطبے خاک اچ رلݨے ہن، تقریر تماشا بݨنی ہے۔ ساݙی عارف چوک دی آدھی وچ تصویر تماشا بݨنی ہے۔ مہربانی، مہربانی۔ تیݙے ونڄݨ دے بعد حیاتی دی جاگیر تماشا بݨنی ہے۔ ساݙے دل تے لکھی ہوئی دردیں دی تحریر تماشا بݨنی ہے۔ کل خطبے خاک اچ رلݨے ہن، تقریر تماشا بݨنی ہے۔ ساݙی عارف چوک دی آدھی وچ تصویر تماشا بݨنی ہے۔